السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة طاقة إيجابية. اليوم غنكملو التتمة ديال كور لونغ اي تيرمينولوجي موديل سيمستر 1. موديل ديال لا لونغ اي تيرمينولوجي. دابا غنهضرو على شابيتر 1 terminologie correspondant à l'économie des besoins. Donc حنا كنعرفو بأن في سيمستر 1 غادي تقراو نورمالمون على لي بوزوان ياك ليكونومي. هاد لي بوزوان هادي يعني الكونسوماتور عنده دي بوزوان، اوكي، وباش كيساتيسفي هاد لي بوزوان هادو كيرتبهم على حساب الاولويات ديالو. اوكي، دونك ندخلو في هاد المفهوم ديال لي بوزوان ونشرح لكم شويه بشويه. Donc, l'activité économique est la manière dont l'homme s'organise pour satisfaire ses besoins. Dès lors, qu'est-ce qu'un besoin? شنو هو هاد le besoin هذا؟ Pourquoi acheter du pain? Pour se nourrir. Ok. Pourquoi se nourrir? Parce que l'on a faim. يعني حنا علاش غنشريو هاد الخبز؟ حيتاش فينا الجوع. اوكي، وعلاش حنا فينا الجوع؟ يعني باردون، حنا علاش شرينا هاد لو بان هذا؟ شريناه باش يعني كنتقوتو الانسان باش كيبقى عايش. دونك علاش الانسان خصو يعني غيبقى عايش؟ حيتاش نورمالمون جاهز الجوع. دونك وشنو هو الجوع؟ هو واحد الاحساس ديزاغريابل، واحد اون سونساسيون ديزاغريابل. اوكي، quelle va être ma réaction? Donc الخلاصة je désire faire que c'est cette sensation naissance de besoin d'acheter du pain. اوكي، يعني رد الفعل ديال داك الشخص انه خصو جاه الجوع، خصو يشري هذاك الخبز. سي ان بوزوان. اوكي، اكزامبل، نعطيكم ان اكزامبل. ان شاء الله الطلبه اللي طلبوا مني لي اكزرسيس غنديروا لكم ان شاء الله في كل فان ديال الشابيتر. اوكي، دونك عطاونا اكزامبل. j'ai mal aux dents. Je vais donc consulter un dentiste qui me soignait en apportant les soins dentaires nécessaires à mon problème. Dans ce cas-ci, j'ai fait appel à un service prestation humaine et matérielle pour satisfaire mon besoin. Donc, واحد الاكزامبل اللي عطيتهم لكم يعني في ارض الواقع. مثلا واحد الشخص عنده يعني الم في الاسنان ديالو، في لي دون ديالو، ضروري يمشى ياخذ اون كونسلطاسيون عند واحد الطبيب باش ياخذ دوك لي سوان، العلاجات الطبيه ديال الاسنان، ويعالج المشكل اللي عنده. اوكي، باش يساتيسفي داك البوزوان ديالو دار اون بريستاسيون هيومان اي ماتيريال، يعني نورمال. اوكي، لا ساتيسفاكسيون دان بوزوان. اوكي، نتمنى انكم فهمتوا هذا الشرح هذا اللي كنشرح لكم، شرح بسيط. نتمنى جميع الطلبه انهم يفهموا هذا الكور هذا وهذا الموديول هذا، حيتاش غيحتاجوه ان شاء الله في المستقبل. besoin، نشوفوا شنو هي لا ديفينيسيون ديال لو besoin. manque ressenti par l'individu ou la collectivité, sentiment de privation
qui porte à désirer un bien ou un service. La satisfaction des besoins constitue le but de l'activité économique. C'est le mode de satisfaction des besoins qui constitue une des caractéristiques principales d'un régime économique. C'est sur l'organisation des moyens propres à réaliser cette finalité. Ok? Donc, أي individu عنده واحد المونك ديال ان besoin ولا لا، يعني ناس يقدروا يكونوا كوب، يقدروا يكونوا على حساب، مي اغلبيه لي زانديفيدو، اي شخص عنده في لي سونتيمون ديالو احاسيس، يعني انه كيحتاج، عنده احتياجات خاصه. هاد الاحتياجات ديالو باش يلبيها تكون عنده واحد لا ساتيسفاكسيون دي بيزوان، خصو يساتيسفي داك لو بيزوان ديال يحقق هذاك الحاجه ولا الاحتياج اللي عنده يلبيه. هذا كيتسمى لو بيت ديال الاكتيفيتي ايكونوميك، كيتسمى نشاط اقتصادي. اي حاجه اللي هي كيحتاجها الانسان كتساهم في داك النشاط الاقتصادي، اوكي، ديال لو بي طبعا. دونك هاد لا ساتيسفاكسيون ديال لو بيزوان ياك كيضم واحد لي بليزيور كاركتيرستيك برينسيبال اساسيين هما الريجيم ايكونوميك. اوكي، دونك يعني هاد لو بيت هذا كامل هو رياليزاسيون ديال اون فيناليتي، واحد لو بيت، واحد الهدف. اوكي، واحد المنفعه، فيناليتي هي المنفعه. اوكي، نتمنى ان هاد الشرح اللي شرحته لكم تكونوا فهمتوه مزيان باش نكمل معكم ان شاء الله التتمه ديال الكور. دونك عندنا une finalité divergente، عقلو divergente، notamment des doctrines économiques. اوكي، يعني منفعة كتكون يعني لداك الانديفيدو والعامة طبعا، مي كتكون على حساب plusieurs domaines, plusieurs activités. Ok, donc deuxième testament, il convient de noter que la manque ou la privation désigne le besoin non encore satisfait. Le désir est l'état psychologique de celui qui croit manquer de quelque chose. La demande est l'expression économique de besoins solvables. Ok, donc أول حاجة اللي خص يعرفها الطالب أن يعني ثلاثة الحوايج مهمين بالنسبة لهاد الاحتياجات، هاد الحاجة، هاد لو بيزوان. دونك هاد لو مونك ديال النقص اللي كيكون عند هذاك الانديفيدو، اوكي، خصو يلبيه، خصو يلبي ديك الحاجة. باقي ما يعني ما وصلش ليها، باقي ما دارش لا ساتيسفاكسيون ديال البوزوان ديالو، باقي ما حققش داك الاشباع ديال الحاجه ديالو. هذه اول حاجه. ثاني حاجه، داك لو ديزير est l'état psychologique de celui qui croit manquer de quelque chose. لو ديزير الرغبه في الحصول على شيء، اوكي، هو يعني بسيكولوجي نفسيا انه كيشوف بان ولا كيعتقد ان داك النقص كيكون في واحد الشيء او في واحد يعني شيء مادي. اوكي، الرغبه في الحصول على شيء نفسيا وعلميا كيدل على ان داك الشخص كيعتقد بان النقص كيكون في داك الشيء اللي هو مادي، هو اللي محتاجه. اوكي، خصو يوصل ليه. La demande est l'expression économique de besoins solvables. Demande طلب، انك كتطلب وكتلح على هذاك لو بوزوان ديالك ولا داك الشيء اللي انت باغيه. اوكي، سي une expression économique. اوكي، نتمنى انكم تكونوا فهمتوا هذه الفقره اللي شرحت، راها جد مهمه.
La demande est l'expression économique de besoins solvables. يعني الطلب على داك le besoin c'est une expression de besoins solvables. Ok. La classification des besoins économiques. هنا كاين الكلاسيفيكاسيون كتنقسم لعدة اقسام، يعني غنذكروا منها بزاف حيتاش هاد الكور هذا كيفسر بشويه بشويه كيشرح لكم هاد لي كلاسيفيكاسيون. ندخلوا في التتمه. دونك les besoins économiques ont fait l'objet de plusieurs classifications traduisent ainsi la diversité des besoins et par là même des biens et des services destinés à leur satisfaction. Ok, هاد les besoins économiques كاينين بزاف وكيتكلاساو واحد plusieurs activités. Ok, ou plusieurs biens et services المنافع والخدمات باش كيلبيو هذيك الساتيسفاكسيون ديال الانديفيدو. اوكي، نتمنى انكم فهمتوا هذه الفقره. selon la nature du sujet économique، يعني طبيعه ديال داك السوجي ديال الموضوع الاقتصادي. on distingue les besoins individuels الرغبات الفرديه، les besoins collectifs الرغبات يعني جماعيه، socio politique publique اجتماعيا واقتصاديا، ويعني نقولوا عامة. ثانيا de selon la nature de besoin طبيعة ديال الحاجة أو الاحتياج. on oppose les besoins psychiques physiques et physiologiques fondamentaux d'une part et les besoins psychiques et psychologiques secondaires d'autre part. Donc la nature de besoin كتنقسم على عدة أقسام. يعني besoin physique يعني ذاتي، إنسان داك الانديفيدو شنو كيحتاج، الذات ديالو، لا نوريتور، كيحتاج لا سونطي، يعتني بالنفس ديالو، يعتني بالذات ديالو، ياكل يشرب. هذه كتنقسم اول حاجه لي besoins physiques et physiologiques fondamentaux les اساسيين. اوكي، و les besoins psychiques et psychologiques secondaires اللي هما ثانويين. يعني انسان داك الانديفيدو البزوان ديالو انه يحتاج يتعلم، يخدم، يقرا، يعرف بزاف الامور، هادو هما لي سوسون سكوندير. 3 selon la finalité المنفعه. on distingue 3 groupes de besoins: les besoins de subsistance et de sécurité, alimentation, logement, éducation, etc. les besoins de confort et de facilité, voiture, climatiseur, etc. les besoins de dépassement, culture, vie spirituelle, activité créatrice, etc. اوكي، هنا المنفعه على حساب كتنقسم لثلاثه: les besoins de subsistance et de sécurité هما l'alimentation، الاكل، la nourriture، يعني الحاجه اللي هي مهمه ديال داك الشخص الانديفيدو، شنو كيحتاج، لوجمون، ايدوكاسيون، تعليم، الحاجات اللي هما ضروريين اساسيين خصهم يكونوا. تاني حاجه من لي بوزوان دو كونفورت اي دو فاسيليتي ثانويين، من الرفاهيات، لا فواتور، محتاج سياره، كليماتيزاتور، محتاج مثلا ماشينه لافي، ماشينه فيسيل، يعني هادو هما الاحتياجات اللي كيكونوا ثانويين، ماشي كيكونوش ماشي ضروريين، ماشي بحال الوالا. اوكي، اللي مهمين بحال الاكل والصحه ومثلا التعليم و لا نوريتور، يعني العيش الكريم. هادو هما الامور اللي هما مهمين ثانويين، اللي هما بحال السياره، مثلا كليماتيزاتور، سفر، etc. le de dépassement، les besoins de dépassement بحال ثقافيا، يعني يعني ديك الحياة اللي كتكون كيفاش غنقول لكم،
نبغى تبقى مثلا شي موديل سبيريتويل ولا اون اكتيفيتي كرياتريس، مثلا بحال شي هوايه بحال الرسم، بحال الهوايه ديال كرة القدم، ركوب الخيل. يعني هادو هما الهوايات الاخرى اللي هما كيكونوا حتى هما يعني ماشي ضروريين، كيكونوا ثانويين. اوكي دونك une classification courante oppose ok d'une les besoins objectifs ou les besoins subjectifs. غنشوفوا الفرق بيناتهم. Les besoins objectifs qui correspondraient au minimum indispensable à chacune et que l'on pouvait évaluer avec précision. Ok. Les besoins subjectifs. Les besoins subjectifs qui seraient plusieurs insertions incertaines, mais qui finiraient par se transformer en besoins objectifs. يعني فرق بين objectif و subjectif. يعني كتضم ولا كتهم واحد الشخص واحد l'individu. ok ou qui évalue une précision à part besoin subjectif. يعني كيضم بزاف ديال الناس. اوكي وايضا يعني كيكون plus incertain وايضا mais qui finirait par se transformer en besoin objectif. يعني في الاخر كيرجع هذاك البوزوان سوبجيكتيف كيرجع بوزوان اوبجيكتيف. غتفهموا هذا الشيء ان شاء الله في l'exercice 5 selon la dimension du sujet. On oppose les besoins partiels des secteurs d'activité ou de catégories sociales données. Besoin de main-d'œuvre, besoin de logement des familles, non, etc. Les besoins globaux qui représentent le total des besoins partiels, besoins emblés de l'ensemble de la notion. Ok. وعندنا سادسا besoins primaires, secondaires, tertiaires. Donc, les besoins primaires. La satisfaction est indispensable à notre survie. Boire, manger, dormir. هذا هو le besoin primaire. Besoin secondaire. هو يعني la satisfaction n'est pas indispensable à notre survie, mais nécessaire. Regarde la TV, se maquiller, se promener, se distraire. À part le besoin tertiaire, ensemble des gadgets, futilité, housse de GSM ou couleur de son club de football. Ok. Donc, شنو هو le besoin partiel. Le besoin partiel هو un besoin يعني مثلا واحد l'entreprise بغات دي مان دوفر عندها ديجا دي مان دوفر ولكن داك لو بوزوان الي بارسيال يعني على حساب الاحتياج اللي بغات هي والوقت اللي بغات هي. اوكي. besoin de logement des familles يعني على حساب داك اللوجمون ديال الفامي. اوكي يعني كاين فرق. à part les besoins globaux. شنو هما les besoins globaux qui représentent le total des besoins partiels et le besoin مثلا ديال البلي داك القمح مع داك l'ensemble ديال la notion.
لا نوسيون شنو هي؟ يعني لا ناسيون هي شغنقول واحد الفئه معينه، واحد الجروب ديال الساكنه. اوكي، جلوبو كنشوفوا داك الاحتياج. ما عرفت كيفاش نشرحها بالعربيه، ولكن راه يعني واضح التفسير ديالها. كنشوفوا داك الاحتياج ديال القمح على حساب السكينه الا كانت محتاجه داك القمح، دونك كنشوفوا نقدروا نعطيوها، نخرجوا ليها داك البزوان، يعني نبرودويوه. هذه حاجه مهمه. اما البزوان بارسيال كنشوفوا على حساب الوقت، على حساب لو طون، وعلى حساب يعني داك الفئه المعينه اللي حنا بغينا، اللي حنا محتاجينها. اوكي. اما البزوان بريمير هو البزوان اللي هو اساسي، يعني لا ساتيسفاكسيون ديال انديسبونسابل ديال السورفي، بوار مونجي دورمي، هادو يعني بريمير ضروريين اساسيين. سكوندير يعني ماشي ضروريين، يعني regarder la télévision, regarder la TV, se maquiller, se promener, se distraire، أشياء ثانوية. أبار دي بزوان ترتير، يعني لا أنك كتبغي واحد الفرقة معينة ديال كرة القدم، واحد اللون معين، يعني هادو حاجة اللي هي ثانوية. هي كتكون ثالثية، يعني ما تحتاجهاش، ماشي ضرورية. اوكي، من الرفاهيات. 7 besoin économique ou non économique. عندنا besoin économique satisfait par un bien ou service, mais cela entraîne un coût. Meubles, prestations du dentiste, vêtements. économique يعني اقتصادي، هذاك البزوان على حساب الكو الثمن ديالو شحال طلع لينا. اوكي، المبل، بريستاسيون دو دونتيست، شحال طلع مثلا هذاك السيرفيس ديالو، هذاك الشيء اللي التجهيزات اللي جهز داك الدونتيست في الكابيني ديالو فاش صيبها، ويعني دار الريباراسيون ديالها ودار البريستاسيون ديالها كامله، شحال تقامت عليه داك الكو. الفيتمون ايضا. à part non économique, sa satisfaction n'entraîne aucun coût. Se promener, cueillir des fraises, profiter d'un moment ensoleillé. يعني non économique غير اقتصادي، يعني ما كيتحسبش، ماشي اقتصادي. se promener, cueillir des fraises يعني profiter d'un moment ensoleillé, ensoleillé pardon. يعني شي حاجه اللي ما كتحسبش، ما عندها يعني ما كتحتاج الكو. اوكي. ان بي la typologie des besoins qui vient d'être présentée est incomplète. On peut encore envisager d'autres critères de classification. Il convient seulement de faire remarquer qu'aucune classification des besoins n'est satisfaisante. Il en est de même de la définition du mot besoin pour lequel nous avons retenu l'acceptation économique la plus courante. Donc, هاد لا تيبولوجي ديال لي بيزوان راه هي ما كاملاش. هنايا كيقول لكم هاد لي ان بي نوتي بيان لا تيبولوجي ديال لي بيان باقي ما كملتش، يعني باقي في لي زوطر شابيتر غتفهموا هاد لي بيزوان كتار وكتار، وكاينين دوطر كريتير دو كلاسيفيكاسيون غادي نشوفوها ان شاء الله في التتمه ديال شابيتر 1. دونك نتمنى ان هذا الفيديو هذا ينال الاعجاب ديالكم. هنا نكونوا سالينا هذه الفقره هذه.
تابوناو في القناة باش يوصلكم الجديد ديالنا، وبارطاجيو مع صحابكم باش كتعم الفائدة. اللي عنده شي تساؤل شي كومونتير يكتب ليا في التعليق باش نجاوبه ان شاء الله. وشكرا والى اللقاء في فيديو اخر.